اول کی بود و صدیق میکرد و قتل و زندیق میگفت برو و تعقیق صلوا على محمد صلوا على محمد سيدنا محمد صلوات محمد صلوات محمد دوم کی بود عمر بر عدل داد و زیور میگفت بروی منبر صلوا على محمد صلوا على محمد سيدنا محمد صلوات محمد صلوات محمد عثمان کی سومین بود بحری حیا و دین بود میگفت بروی منبر صلوا على محمد صلوا على محمد سيدنا محمد صلوات بر محمد صلوات بر محمد چارم کی بود و حیدر در برگرد و خیبر میگفت این را سراسر صلوا على محمد صلوا على محمد سيدنا محمد صلوات بر محمد صلوات بر محمد گوی دعای سید خانم دعای سید جانم فدای سید صلوا على محمد صلوا على محمد سيدنا محمد صلوات بر محمد صلوات بر محمد شمس الهدى محمد نور الهدى محمد مرسل جميع محمد صلوا على محمد صلوا على محمد سيدنا محمد صلوات محمد صلوات محمد صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم مرحبا يا مرحبا يا مرحبا مرحبا جد الحسين مرحبا مرحبا جد الحسين مرحبا ای دنیای فنا نوری خدا خوش آمدی شعله شمع قیام نوری خدا خوش آمدی شعله شمع قیام نوری خدا خوش آمدی احمدا خوش آمدی جنبان